손짓 하는 아버지 드리고 싶어. 난 모르고 모르고서 매장 벌고 उस्ताद मदरसे के बाहर सीधी उस्ताद मिला दाखिला और कला मासूम बच्चे सबक के आदि समुदती रश्वा बड़ी के मासूम बच्चे बड़ू आंख नमून अखबी आवे उस्ताद था दबी बड़ू की सर्दी और बड़ू की तमन्ना दे उस्ताद था लोग इधर के उस्ताद मोहतरम माखपल जन्नत में ले ली जाए माखपल अमूल काश زمانوں کے کہ تو لاکھوں سے زمانوں جو مطلب تو تو زافو تو تو زاسی تو زمانوں زمانے کے تمندو تاخیر جامع کمزوری زمانوں اگیل بن کا تھوے بخور نہ علاوہ وہ نوڑے بخور نہ علاوہ دل سے جنت ورسی او خدای میں قسم بھی زمانہ دا شرف پڑا تو دا زمانہ جنت منس کی نہیں دروازہ دا موت زمانہ جنت دروازہ را دا شرط پر پلاک چی دا گیرہ کی گمنس نوالے کی گی دا رزر پر مختو کی چی گمنس نوالے کی گی دا پلاک دا زمان جنت دروازنا دا زمان جنت دروازنا دا زمان جنت دروازنا دا امور سمئی گر مند بایزیدی مستامی استاز دوی استاز ماخ پل امور نینا مدوش ونگلی دلے جزم چی نمور سمولاقاتو کما دا مور خیر خبر وادما مور میں چند الزام تنیز دیگی مور نقیق تاو کما دمور دلاز خورا کو کما بایزیدی مستامی رحمت اللہ علیہ تا استاز سبق پر کو تی بچیا تا سبق یاد کبے والا ناشا جدی وقت ملاوشی سبق لکی ناستا ہو بایزیدی مستامی رحمت اللہ علیہ تا پتولے کی دلا چی دا سبق یادی دینا دیر زیر سبق پر لازی جد کو اللہ چی بخبر کوئی شعر مورا توی چی اللہ دماشنا کو رکھو خالد اللہ چی مدرسی ترا برے مستاز نہ کبھی اللہ تو ناشنا قدرتونو خواهن دے اللہ ما تخبر مور رایا تشوی دا زمور قتل نسما مور ملاقات نسما مور لدن نسما اللہ زما چکم دے دا سبق ما تیار کرے قدرت کے اوکر اشنا و خیال وما خلاص راہ کو سبق کو تیار دے اس طرح استاد قرآن سبق کی ورطوار ہو استاز تبت دولے کی دلا جدا بچے عام بچے نگے تب اس شام پر خوابی طاقت دے چھوٹی من اول کلا بارے دین مسئلے کو دروازے اٹھر کولا سوک جواب نمر کی بے دروازے اٹھر کولا نشان در سخت لہجے کے آواز رازی سوکی ورطوی مور استا بچے بایا زیدی ما کم بایا زید مور استا در سوٹ اٹھر بایا زیدی ما مور دروازے نران اللہ مور ورطوی سخت پر جما بچے آگا وقت پوری دے دروازے بار نرادر نکی کی ترسو پوری جل اللہ ورم دو سنی شپارس دانا بایزیدی مستامی رحمت اللہ علیہ دمور نجدا کے لگے شپارس بایزیدی مستامی رحمت اللہ علیہ جانی دروازی بار بنار دے مور یو طرف تو بنار دا بچے بل طرف تو بنار دے یتیم بچے رے مور دروازہ نہ کراوی واپس لائے معشوق بچے سر گئے سر گئے دیوان لنٹ پر گزرے استاد اٹھی بچے والی ما چرا سنا کس سنا استاد محترم ما تمور ور کلاو نکو استاد اور توی بچیا مور خود خپن نہ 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 جی مور نہ نہ استاد اور توی استاد تسوی استاد سرم مان شو اس استاد جی او کارو کا ترغی ما من پرے دی ترسو کر چ زمان دا اللہ بنی دی توش شپارس کال پس استاد تہجد او کل سم لاستو تو سنت دا تپر دوزار دا مجھو تحجد و پمنس کے ملاس دا سنت تا سملاس دو خیلاس دکی رخصار دا نام دیکھو او چی کلا اندو شستر کی ورلی حضور من تخوب کوئی مادر دا دی دی مادر دی بچی دا دنیا دلائے ہوتے استاد را پاسی لو ورطوی دا بچے رخصت کا چرالے بایزیر مستامی ولان دا عبادت کی مشغول دے او دی دوران کی جگل فارغ شو غاڑے پر لور کو تی بچیا مات نویل اسلام خوب کی دا سوے واپس ناشی کریتا چکل کور ترالے دروازے اٹھا کول سوک مور ور تولا روا مور ور توی مور توی مور استاز زوی مائن زیدی ما مور ور توی بچیا را جستائی استائی انتظار کی والا شپارس کالا یتیم بچے در مور نجود آتی ہو دا مور وا چې
chimo chite di nan mungo taso bazan nazar wacho che sama bache azre khalq di khabar taste begale ukaro ka da kam sharan chinas di aw da kam khwain de mende chira chabdi.